ءَ گران نہادی ءِ شرح 41.13 برزی ءَ سر بوتگ، جبکہ 18 اشتری چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ ادارہ شماریت ءِ نیمگ ءَ چہ گران نہادی ءِ ہفتہ وار رپورٹ شنگ کتگ ءُ رپورٹ ءِ ردا گوستگیں ہفتگ ءَ 18 اشتری سامانانی نہاد ءَ گیشی، 12 چیزانی نہاد ءَ کمی ءُ 21 چیزانی نہاد محکم انت۔ گران نہادی ءِ شرح ءَ 0.6 درسد ءِ معمولی کمی گندگ بوتگ۔ ادارہ شماریت ءِ رپورٹ ءِ ردا گوستگیں ہفتگ ءَ تم ءِ 1 کلوے 26 کلدار گران بوتگ، پیماز ءِ 1 کلوے نہاد ءَ 3 کلدار ءِ گیشی بوتگ، جبکہ زندگیں مرگ ءِ یک سیری ءِ سرا 6 کلدار ءِ گیشی بوتگ۔ دال مسور 3 کلدار، دال مونگ ءُ چنا دال 1 1 کلدارے گیشی بوتگ۔ رپورٹ ءِ ردا 20 سیر ءِ آرت ءِ تیل ءَ 16 کلدار گران بوتگ۔ سوچکی دار ءَ ہم 6 کلدار ءِ گیشی بوتگ۔ باکس ءِ ڈبہ، سرسو ءِ تیل ءُ آلو ہم گران بوتگیں سامانانی تہا ہوار انت۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ گوستگیں ہپتگ ءَ یک سیرے چماٹ ءِ 9 کلدار ارزان بوتگ، ورگی روگن ءِ 2.5 سیر ءِ سرا 20 کلدار ءِ کمی بوتگ، ہیک ءِ یک درزنے ءِ سرا 2 کلدار ءُ پچیں شیر ءِ کلو ءِ سرا 1 کلدار ءِ کمی بوتگ۔ ایشی ءَ ابید شکر، موز ہم ارزان بوتگ انت۔ اگاں ما سالانہ بنیاد ءَ بچاریں، گڑا گران نہادی ءِ کل شرح 41.13 درسد ریکارڈ کنگ بوتگ۔